نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم الله الرحمن الرحيم الحوار الاول حول الطعام تعارف اور کلاس کے حوارات سے فارغ ہونے کے بعد اب جو ہے ہم شروع کر رہے ہیں طعام کھانے کے حوالے سے کھانے میں استعمال ہونے والے عربی جملے هل حان موعد الطعام يا أخ هل حان موعد الطعام يا أخ حان يحين حينا وحينونة اس کا معنی ہے قریب ہونا قرب یعنی هل قرب موعد الوقت المقرر موعد الطعام موعد الدراسة موعد التعليم موعد المطالعة مثلا هذا الوقت من الصباح إلى الظهر هذا موعد التعليم موعد الدراسة وبعد الظهر وهذا الوقت موعد المذاكرة موعد المراجعة بعد المغرب بعد العشاء أيضا موعد المطالعة هناك مثلا هذا الطالب قال لي أنا سوف أتصل بك في الساعة 10 أتصل بك هذا الوقت موعدنا الوقت المقرر يقال له موعد موعد الطعام يعني الوقت المقرر للطعام هل حان موعد الطعام يا أخ کھانے کا ٹائم قریب ہو گیا هل حان موعد الطعام نعم حان موعد الطعام نعم حان أي قرب موعد الطعام أي وقت الطعام هل أنت جوعان جاع يجوع جوعا بھوک لگنا هل أنت جوعان کیا آپ بھوکے ہیں الرجل الذي ما أكل من وقت طويل وهو يحب ويشتهي أن يأكل يقال له جوعان هل أنت جوعان خالي البطن نعم أنا جوعان جدا جدا معنی كثيرا أنا جوعان جدا بہت زیادہ بھوکا ہوں هناك إذا اشتد الجوع يصير الرجل جوعان جوعان هيا نذهب إلى المطعم لنأكل الطعام هيا هذا من أسماء أفعال هل قرأتم هذا أسماء أفعال من أسماء غير متمكن يعني اسم غير متمكن وله أقسام ومنها أسماء أفعال أسماء أفعال هيا بمعنى فعل أمر يعني أسرع جلدی کریں هيا بمعنى أسرع أسرع هيا نذهب إلى المطعم المطعم المكان الذي نأكل فيه يقال له المطعم وأيضا يقال المطعم هوتل ريستورانت هيا نذهب إلى المطعم لنأكل الطعام نذهب إلى المطعم كي نأكل الطعام تاکہ ہم کھانا کھا لیں چلو ہم جلدی سے یعنی مطعم چلتے ہیں تاکہ کھانا کھا لیں أريد أن أغسل الأيدي قبل الطعام أراد يريد إرادة هذا تعرفونه يعني أنتم تعرفون أراد أريد أنا أريد أن أغسل الأيدي غسل يغسل غسلا بمعنى دھونا في الأردية بمعنى دھونا أنا أغسل الأيدي أيدي جمع يد أريد أن أغسل الأيدي هناك لفظ الآخر اغتسل يغتسل اغتسال بمعنى غسل کرنا أريد أن أغتسل يعني معنى أريد أن أغتسل يعني أن أصب الماء فوق رأسي وفوق كتفي في الأردية غسل أريد أن أغسل وهذا غسل يغسل من باب ضرب يضرب معناه فقط دھونا مثلا غسل الثياب غسل الثوب غسل المنديل غسل الوجه غسل اليد غسل الرجل غسل الفرش
لکل شیء هذا یستعمل، ہر چیز کے لیے جو دھونا ہے اس کے لیے غسل استعمال ہوتا ہے، اور نہانے کے لیے اغتسال۔ اريد ان اغسل الايدي قبل الطعام، کھانے سے پہلے میں اپنے ہاتھ دھونا چاہتا ہوں۔ حسنا نذهب الى المتوضا ونغسل الايدي، حسنا من طيب، نذهب انا اريد ايضا، الان نحن نذهب، ہم جائیں گے الى المتوضا، متوضا یعنی المكان الذي يتوضا فيه، وضو خانہ، محلات الوضوء، مواضی ايضا يستعمل۔ نذهب الى المتوضا، وضو خانہ چلیں، ونغسل الايدي، اور اپنے ہاتھوں کو کیا کریں؟ دھو لیں۔ هل تعرف ماذا طبخ اليوم؟ طبخ يطبخ طبخا من باب نصر ينصر، پکانا۔ ماذا طبخ اليوم، آج کیا پکایا گیا؟ طبخ فعل ماضی مجہول، ماذا طبخ اليوم، آج کیا پکایا گیا ہے؟ کالعادہ طعام اليوم العدس والخبز، کالعادہ، عادت کے مطابق، کاف تشبیہ کے لیے، کالعادہ طعام اليوم العدس والخبز، آج کا کھانا جو ہے وہ دال اور روٹی ہے۔ العدس جمع عدسہ، طعام اليوم العدس والخبز، خبز جمع اخباز، روٹیاں، خبز یخبز خبزا، روٹی پکانا۔ کالعادت طعام اليوم العدس والخبز، عادت کے مطابق آج کا کھانا دال روٹی ہے۔ کم خبزة تأکل فی الغداء، کم خبزة تأکل فی الغداء، هناك اوقات الطعام ثلاث، مفہوم؟ یعنی ثلاثة اوقات الطعام، الفطور والغداء والعشاء۔ الفطور الطعام الذي نأكل بعد صلاة الفجر قبل الذهاب إلى العمل، الطعام الذي نأكل ونشرب الشاي يقال له فطور، ماذا يقال؟ فطور۔ الطعام الذي نأكل قبل الظهر أم بعد الظهر يقال له غداء، ماذا يقال؟ غداء۔ الطعام الذي نأكل في الليل بعد صلاة العشاء أم قبل صلاة العشاء بعد المغرب يقال له العشاء۔ كم خبزة تأكل في الغداء، غداء معنی طعام الظہر، یعنی فی طعام الظہر کم خبزة تأکل، کتنی روٹیاں کھاتے ہو؟ فی الغداء، دوپہر کے کھانے میں۔ آکل فی الغداء ثلاثة أخباز، ثلاثة أخباز، أخباز جمع خبز، تین روٹیاں، وأحيانا خبزة واحدة، اور کبھی کبھی ایک روٹی۔ 3 سے لے کر 10 تک کی گنتی کی طریقہ یہ ہے کہ جس چیز کو ہم گن رہے ہیں نا، مثال یہاں پر ہے ثلاثہ اخباز، کس کو گن رہے ہیں ہم؟ خبز کو گن رہے ہیں نا۔ جس چیز کو گن رہے ہیں 3 سے لے کر 10 تک، اس کو جمع لے کر آئیں گے، کیا لے کر آئیں گے؟ جمع۔ اور جس چیز کو گن رہے ہیں اگر وہ مذکر ہوگی تو عدد مؤنث ہوگی، یہاں دیکھیں خبز مذکر ہے اس لیے عدد ثلاثہ مؤنث لے کر آ گئے، اور جس چیز کو گن رہے ہیں وہ اگر مؤنث ہوگی تو عدد کو ہم مذکر لے کر آئیں گے، سمجھ آئی؟ اور عدد کی اضافت ہوگی معدود کی طرف، اور معدود ہمیشہ جمع ہوگا۔ 3 سے لے کر 10 تک یہ 3 اصول ہیں۔ معدود جمع ہوگا، معدود کے نیچے زیر ہوگا، معدود اگر مذکر تو عدد مؤنث، معدود اگر مؤنث تو عدد مذکر، سمجھ آئی؟ یعنی نجلس حول هذا الصحن، صحن پلیٹ کو کہتے ہیں، بڑا پلیٹ جو ہوتا ہے نا، یقال له صحن، جمع صحون، حول، حول یعنی اطراف، ارد گرد۔ نجلس حول هذا الصحن، اس پلیٹ کے ارد گرد بیٹھ جاتے ہیں۔ مثلا انتم عندما اذا دخلتم في المطعم هناك رأيتم صحونا كثيرة، وهذا الطالب قال نجلس حول هذا الصحن، حول هذا، اس پلیٹ کے ارد گرد بیٹھ جاتے ہیں۔ وهذا قال لا بل نجلس حول ذلك الصحن فإن المرق فيه كثير، مرق يقال شوربہ، سالن، سالن يقال مرق، المرق شوربہ سالن۔ نجلس حول ذلك الصحن، اس پلیٹ کے ارد گرد بیٹھ جاتے ہیں۔ فإن المرق فيه كثير، سالن یعنی شوربہ اس میں جو ہے وہ زیادہ ہے۔
لقد شبعت والحمد لله. الحمد لله. شبع يشبع حينما مثلا أكلت حتى شبعت. مثلا نأكل ثم بعد ذلك نشبع، پیٹ بھر جانا. شبع يشبع پیٹ بھرنے کو. شبعت والحمد لله. وأنا أيضا كان الطعام لذيذا جدا. کھانا بڑے مزیدار تھا. كان الطعام لذيذا جدا. هيا نغسل الأيدي ونذهب إلى الفصل. هيا بمعنى أسرع، نغسل الأيدي ونذهب إلى الفصل، اور کلاس چلیں، ہاتھ دھو لیں اور کلاس کی طرف چلے جائیں. تو یہ کھانے کے حوالے سے جو حوار آپ کے سامنے آیا ہے اس کو بھی آپ اچھی طرح بلند آواز سے پڑھ کے یاد کریں اور آپس میں ایک دوسرے کو جو ہے وہ سنا کر جو ہے وہ اس کی جملوں کو جو ہے ذہن میں بٹانے کی کوشش کریں.